السلام عليكم. في إطار فيديو على syntax هنشوفوا في هذا الفيديو what is syntax, the difference between grammar and syntax, grammaticality, also sentence structure, وأخيرا the notion of head parameter. Let's start. The term syntax means arrange together, يعني ترتيب مكونات الجملة داخل الجملة حاجة مع حاجة. In linguistics, syntax refers to the study of sentence structure, يعني دراسة التركيبة ديال الجملة. بصيغة أخرى, how words combine together to form language, يعني كيفاش مثلا words غيتجمعوا ويعطيونا sentences, ومن دوك sentences غنقدروا نكونوا لغة. غندوزو دابا the difference between grammar and syntax. الفرق بين grammar و syntax. Syntax is one component of grammar. Syntax هو واحد المكون من مكونات grammar. It's part of the grammar of every language. كاع languages have grammar. وهاد grammar as part of it we have syntax. Also the grammar of a language is part of the native speaker's linguistic knowledge. خدو مثال ديال الدارجة. اي واحد ما واخا ما يكونش قاري غادي تقول شي جملة مثلا خطأ غيعرف باللي هي خطأ, يعني عنده linguistic knowledge. Grammar is a part of his linguistic knowledge. كما تنشوفو في هذا المثال syntax in linguistic tree. كما تنشوفو linguistics جمع علينا بزاف ديال الحوايج. كاين sounds of language فيها phonetics and phonology, جهة ديال meaning فيها semantics and pragmatics, and جهة ديال grammar فيها morphology and syntax. والsyntax هو مكون من مكونات grammar مع morphology. غندوزو دابا ل grammaticality. grammaticality or syntactic well-formedness, يعني نقدر نسميوها حتى syntactic well-formedness. يعني تنشوفو الجملة واش هي grammatical or ماشي grammatical, يعني ما تقدرش تكون شي حاجة بيناتهم, هي grammatical هي ماشي grammatical, هي well-formed ولا ill-formed. Grammar is a model of those linguistic abilities of native speakers of a language which enables them to produce and interpret their language. يعني grammar هو واحد الموديل ولا مثال نقدر نقولوا شي حاجه اللي تتعاون native speakers انهم يقدروا يحكموا على شي جمله انها grammatical ولا ماشي grammatical, يعني يقدروا يبروديوسيو ولا يحكموا على شي جمل of their language. هاد القدرات مثلا غيخليونا في هذا المثال نكتشفوا الجمل اللي grammatical والجمل اللي ماشي grammatical, يعني الجمل اللي نقدروا نقولوا انهم grammatical في English ولا ماشي grammatical. ناخذوا a set of words بحال cat, rat, chase الى اخره. only certain orders are grammatical, يعني فقط مجموعة من التركيبات اللي نقدروا نكونوا بهم هاد الكلمات اللي grammatical, ماشي كلشي غيكون grammatical, يعني كاين بزاف ديال الاحتمالات اللي غيكونوا خاطئين. من احتمالات الصحاح غيكونوا the cat chased the rat. a cat chased the rat يعني فيها subject verb and object. الى جينا نشوفو الجهه الاخرى تنشوفو تخربيق في المكونات ديال الجمله, يعني تنشوفو the cat a rat chased, يعني شيء يعني الفيرب خلاو حتى الاخر, الاوبجيكت حطوه في الوسط. الجمله الثانيه سبقوا الناون عاد داروا الارتيكل موراه وخلاو ارتيكل في الاخر. عاوتاني في الجمله الثالثه بداو بالفيرب خسروا الترتيب في الجملة. في الجملة الرابعة داروا جوج articles وحدة مرة وحدة, وبهذا هاد الشي كله غيكون خطأ. ديك العلامة اللي تتكون حدا الجملة تتعني أنه ديك الجملة ماشي grammatical. Syntax and meaning. The syntactic structure of an expression also reflects the order in which words are combined, thereby reflecting meaning. هادشي تعني ان التركيب ديال الجمله والترتيب ديالها تاثر لنا على المينين. المثال اللي عندنا هنا the cat chased the rat, وكاينه the rat chased the cat. the cat chased the rat يعني المشه صيدات واحد الفار, ماشي هي الفار صيد واحد المشه. يعني هنا the cat كانت هي الفاعل والrat كانت المفعول به, ولكن العكس كاين في the rat chased the cat, يعني كلشي تقلب, يعني المعنى تبدل.
syntax, grammaticality, and meaning. The grammaticality of a syntactic structure is not dependent on meaning. يعني a sentence باش نقدروا نقولوا انها grammatical ماشي بالضروره نعتمدوا على المينين. قدر يكون المينين خاطئ ولكن sentence تبقى grammatical. Native speakers share intuitions about even sentences that have no sense. يعني عندهم احساس ولا يقدروا يميزوا بين sentences واخا ما يكون عندهم حتى معنى. The famous example is here colorless green ideas sleep furiously. هذا مثال مشهور قالوا لنا تشومسكي واللي هو grammatical يعني فيه في الاول two adjectives a noun phrase and sleep يعني verb and furiously adjective يعني two يعني 100% grammatical but ما كاينش المعنى يعني ما عندوش مينين خطأ يعني ما تيوصل لنا شي حاجة واخا هو grammatical ولكن ما كاينش عندنا colorless ideas يعني ideas اصلا ما عندهمش اللون عاوتاني قال green يعني خضرين كاينش افكار خضرين عاوتاني ideas ما تينعسوش الى اخره. هادشي تيدل على ان grammaticality ما تتعتمدش على المينين يعني المينين بوحدو وgrammatical بوحدو يعني احنا شفنا دابا جملة اللي هي grammatical ولكن ما عندها حتى معنى يعني قدروا يكونوا عندنا جمل اللي هما grammatical وما عندهمش المعنى. Sentence structure. Each specific language has its word order. اي language ولا اي لغة عندها واحد certain word order يعني واحد ترتيب ديال ديال الكلمات اللي نقدروا نحطوا بهم كلمات. مثلا نحطوا الفعل هو الاول الفاعل هو الثاني المفعول به هو اخر حاجة هذا word order يعني خصنا نحترمه في جميع الحالات اللي عندنا في هذه اللغة. مثلا غادي نتبعوا هذا الترتيب ديما وما غاديش نبدلوه وكل language عندها certain word order اللي خاص بها. Sentences do not contain words that are combined randomly. يعني ما كاينش واحد العشوائيه في التكوين ديال words في الجمله يعني ماشي كل مره تقات لينا نسبقوا هذه ولا نسبقوا هذه يعني كاين واحد الاوردر اللي خصنا نتبعوه. The order of words in sentences is rule governed or patterned. يعني هادشي اللي قلت قبل يعني ما خصناش نديروا اي حاجه بغينا ونبدلوا الترتيب ديال داك الاوردر يعني خصنا نفولوه. ناخذ واحد المثال في انجليش غنبدا مثلا الجمله هي ايتس ذا كاندي فيها سبجكت فيرب اند اوبجكت. هي ايتس ذا كاندي يعني سنتنس ستراكشر ديالها هي اس في او سبجكت فيرب اوبجكت. ناخذ مثلا مثال في فرنش ال لي لو ليفر يعني ال سبجكت لي فيرب اند لي لو ليفر object يعني حتى هي sentence structure ديالها هي SVO subject verb object يعني تنسبقوا subject تنتبعوا بالverb and object هو الأخير. من هذا الشيء تنستنتجوا أن English and French are categorized as SVO subject verb object languages يعني ضروري نتبعوا هذا الترتيب. خذوا دابا مثال من standard Arabic اللغة العربية الفصحى. ضرب الولد الكرة ضرب verb الولد subject and الكرة object يعني التركيب ديال الجملة هنا هو الفعل الفاعل المفعول به VSO. ناخدو عاوتاني Moroccan Arabic ضرب الولد الكرة verb subject object يعني تمدو بالverb ضرب الولد subject and الكرة object الترتيب ديالها كذلك VSO. نستنتجو من هادشي انه ستاندرد عربيك مروكن عربيك اند بربر واخا ما عطيتش عليها مثال لاني ما عرفتش شي مثال ار كاتيجورايز بيسيكلي از في اس او لانجويجز يعني الفيرب هو الاول سبجكت عاد الاوبجكت. Recapitulation. The subject and the verb and the object are the three major components of sentences in natural languages. يعني في اللغات اللي هي طبيعية ولا natural المكونات الأساسية ديال الجملة هي subject الفاعل الverb الفعل and object المفعول به. هادو هما three components اللي مهمين يكونوا في أي جملة. Moreover, languages differ greatly with respect to the word orders they allow. يعني languages تختلفوا بالاعتبار ديال word orders اللي تسمحوا به يعني مثلا وحدة تسمح ب VSO وحدة
اس في او وحده او في اس، راه كاينين شي 6 د الاحتمالات ولا اكثر اللي كل لغه تسمح بهم. مهم هو يكون عندنا سبجكت اند فيرب اند اوبجكت. ملاحظه: ستاندرد عربيك اند مروكان عربيك اند بربر الاو اذر الترناتيف وورد اوردرز، فور اكزامبل اس في او يعني تيسمحوا باذر وورد اوردر، يعني هما واخا عندهم في اس او اللي هي التركيبه الاساسيه يقدروا يسمحوا بتركيبه اخرى واللي هي اس في او. يعني واحد المثال: الولد ضرب الكره، يعني سبقنا الولد قبيله قلنا ضرب الولد الكره، هنا قلنا الولد ضرب الكره، يعني سبقنا بالولد اللي هو سبجكت من بعد الفيرب اللي هو ضرب عاد الكره اللي هو مفعول به، يعني ما بقاتش في اس او ولات اس في او. ولكن English and French do not allow VSO order in simple basic sentences. الانجليش والفرنش ما تي يسمحوش لينا نكونوا جمل اللي تتبدا ب VSO، هما تي allow فقط SVO. Another note which is the basic word order of languages is critical for the understanding of the syntactic organization of these sentences. يعني الورد اوردر تيسمح لينا ان نفهمو the syntactic organization of sentences. مثلا جون هيت ماري، ماشي هي ماري هيت جون. هيت A is different from B in meaning mainly because of a change in the basic order of these sentences. يعني تبدل لنا المعنى فقط حيث بدلنا subject مع object، بدلنا جون بماري and معنى تبدل. واحد المثال اخر اللي هو ما نقدروش نقولو book Mary read the، يعني هي اصلا كانت Mary read the book، يعني تخسرنا الword order، يعني ما تبعناش SVO، سبقنا ال O S V the، مهم خربقنا ال word order، هادشي ما تسمحش به syntax. In a sentence, if the proper arrangement of words is not respected, would sound odd. يعني بنت لينا فيها شي خطأ. Or meaningless. ما بقاش عندها المعنى. Although individual words are meaningful. وخا يكونوا كلمات بوحدهم عندهم معنى. ولكن في هذيك التركيبة ما عطاو حتى معنى. كخلاصة نقدروا نقولوا أن the arrangements of words in sentences is rule governed، يعني عنده قواعد، ما خصناش ولا ما نقدروش نبدلوهم ولا نخربقوهم. Sentences which obey the syntactic rules of a language are said to be grammatical or well formed. يعني sentences اللي تحترموا داك الword order نقدروا نقولوا أنهم grammatical ولا well formed. أما sentences which do not are said to be ungrammatical or ill-formed. أما sentences اللي ما تحترمش داك الword order قدروا نقولوا أنهم ungrammatical، يعني خاطئين ولا ill-formed. آخر حاجة معنا واللي هي the head parameter. One of the parameter of universal grammar which states that all languages have the notion of the head. The difference lies in the fact that some languages place their heads first while others place it last. هو واحد البارامتر اللي تقول لنا أن languages عندهم واحد notion of the head، يعني الرأس ديال الجملة. The difference lies، يعني the difference between language and a language هي فين تحطو داك الهيد، يعني كاين اللي تحطو first ولا كاين اللي تحطو last. هذه هي difference ما بين language and language، ما بين two languages. خدو مثلا مثال في Arabic، تنقولو الدمية الجميلة، يعني سبقنا الدمية اللي هو الهيد عاد عطيناها صفة واللي هي جميلة. أما French le chat noir، le chat المشة الكحلة، le chat المش، مهم المش الكحل، يعني سبقنا the head of the phrase عاد قلنا الصفة ديالو. In these two examples the head الدمية and le chat came first. من هادشي تنستنتجو أن we can say now that some languages are head first such as Arabic and French، يعني هما عندهم head first، تنسبقوا الهيد عاد تنتبعوا ليه الصفه ديالو.
English, an English example, the bad boy. يعني سبقنا the bad boy. يعني the boy هو الهد تأخر. يعني سبقنا بأن determiner and adjective اللي وصفت لنا boy. يعني in the example, the bad boy, in which the head noun boy comes last, pre-modified by the adjective bad. يعني عندنا English تتخلي the head last. On the other hand, other languages such as English are head last. يعني تتسبق مثلا pre-modifier at the head of the phrase. That's it. I hope I was clear enough. Thank you for watching. تقدروا تخلوا لي comments. بليز تقدروا تقولوا لي فيهم شي ملاحظة ولا شي حاجة بغيتوني نزيدها في فيديوز اللي جايين. And thank you. See you soon.